ڈسٹرکٹ پاپولیشن آفیسر کہ رادہ پاس کتا، و دگہ بازیں نا۔ تو یک مزنیں چینج، تبدیلی، پدا مزنیں کمپٹیشن ہے کہ کمپٹیٹیو ایگزام ہیں توکا وتی پوسٹاں ویکنٹ نیلاں، پیش زمانگا پوسٹ خالی بوتگاں۔ تو اے رجحان ء ماحول ء چون گندے؟ جی۔ اے یک بلاہیں شریں ٹرینڈے، لیکن وقت ء حالت ء گوما تبدیلی ضرورت انت کہ مردم ء را حالتانی مقابلہ کنگی ہیں اور وتارا بھی حالتانی گوما برجم کنگی ہیں۔ لیکن چونکہ بوگی اتی میں بلوچستان ء توکا فیمیل لٹریسی ریٹ ہما گوشاں یا مقابلہ جاتی امتحانان گوشاں انگا تننگا آ حد ء مئے مردمانی خاص کر لتیں ڈسٹرکٹاں جیسا کہ ما ڈویژن ء مکران ڈویژن ء بابت ء جی۔ باز دیما ہیں اور کوئٹہ ڈویژن ہیں اور کوئٹہ اور مکران ڈویژن ء علاوہ باقی ڈویژن تننگا انچو تک فیمیل کمپیٹیٹو ایگزام ء نوکیں رجحان کم کم ء آگا ہیں، ہاں۔ لیکن آہانا مزید ہی منی خیال ء یک بلا انکریجمنٹ ہی کہ انو سی ایس ایس اسپیشل ء بھی اپوائنٹمنٹ بوتگ، یک بلا سکیں شریں چیزی۔ ہاں۔ پی سی ایس ء بھی اپوائنٹمنٹ اسسٹنٹ کمشنر بوتگاں اور مختلفیں کمپیٹیٹو ایگزام ء اپوائنٹمنٹ بوگاں۔ جی۔ یہ دیمیگانی واسطہ یک بلا انکریجمنٹ ہی کہ فیمیل چا میلاں بھی کمتر نہ، آہاں اگر موقع دیگ بہ بی، وانگ و زانگ ء موقع دیگ بہ بی، گائیڈ لائن بہ بی، تو آ چاہاں چی میلاں کمتر نہ، لیکن یہ رجحان مزید اسی واسطہ مردمان، پیرنٹس آنا، سوسائٹی آرا مارا ہوں سپورٹ کنگے ضرورت ہیں۔ یہ ٹرینڈ ء دیما برگے واسطہ تننگا یہ تقریباً دو سے ڈویژن تک محدود ہیں، لیکن باقی جیسا کہ رخشان ڈویژن ہے، قلات ڈویژن ء بھی ٹرینڈ سک کم ہے، سبی، سوری، سبی ہیں، سبی ء میل آنی کمپٹیشن سک زیادہ نصیر آباد ء، لیکن فیمیل کمپٹیشن سک باز کم ہے۔ اور باقی لتے ہیں جیسا ژوب ہیں، ژوبا بھی میل کمپٹیشن مردین آنی زیادہ ہیں اور زالبول آنی کم ہے۔ جی۔ لیکن یک بلائیں بہرحال یک کسانی مدت توکا یک بلائیں ٹرینڈ اتکا کہ مارا اپریشیٹ کنگی ہیں اور تاکہ اور فیمیلانی واسطہ جا دنیا دمانی واسطہ جنکانی واسطہ یک بلائیں یک خوشکسی گپے کہ آہوں چہ میلاں کمتے نہ، آہوں اسسٹنٹ کمشنر بوت کنا، آہوں پولیس آفیسر بوت کنا، آہوں سی ایس ایس پاس کت کنا، آہوں پی سی ایس پاس کت کنا، بشرطے کہ وتی موقع برسی تو محنت بکنا۔ باز جوان۔ جی شرفداراں، انچو کہ گپ و مجلس بوگائیں،